السلام عليك يا سيدي يا رسول الله. السلام عليك يا سيدي يا رسول الله. بك يا سيدي يا حبيب يلا يا شيخ، يلا يا سيد، يلا بسام، يلا شرف، يلا. شكرا. لا قال لا شكرا هذه ما انا قلت له هي لما تستنى وهنا اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا وأهلنا وأولادنا وذرياتنا وأقربائنا وقراباتنا ومشايخنا. أراد ربك يولون ini bisa tapi di pun mulai kena bisa biar bayar itu siapa Oh, Sam. Sam. Çakarin, Sam. Hemen çakarin. Peki. Götürün duvarı. Akaba gayret almak için. أحبابنا ومن أحسن إلينا ومن أحبنا فيك ومن أوصانا ووصانا الله وبركاته. الله أكبر.